السلام عليكم، مساء الخير. اليوم عندنا ريكاب الحصة اللي فاتت على قبل واحد الإخوان أو الأعضاء اللي ما حضروش وتعذر عليهم حضور، بحال الأستاذ المهدي كان مريض. كنتمنى يكون هذا ملخص مفيد وقربه على داكشي اللي شرح لنا الأستاذ. L'appareil locomoteur réalisé par Fatim Zahra. L'anatomie et physiologie de l'appareil locomoteur. L'appareil locomoteur comprend trois parties ou systèmes. Système osseux, système articulaire, système musculaire. L'appareil locomoteur compose les systèmes. Système osseux, système articulaire, système musculaire. La définition. La définition de l'ostéologie, c'est l'étude du système osseux. C'est une science qui étudie le système osseux. L'arthrologie, c'est la science qui étudie le système articulaire. La myologie, c'est la science qui étudie le système musculaire. L'ostéologie, il y a عبارة عن سيونس يعني علم كي يتم بدراسة العظام. الأرتيولوجي هو علم كي يتم بدراسة الجهاز المفصلي، والميولوجي هو عبارة عن علم كي يتم بدراسة العظام العضلات. L'appareil locomoteur c'est un ensemble fonctionnel comprenant des os unis entre eux par des articulations et mis en mouvement par des muscles qui se contractent grâce des nerfs qui les innervent. يعني أن الجهاز الحركي كيتكون من العظام اللي كتلتقي فيما بينها عند المفاصل، وهذه المفاصل بدورها كتحرك بواسطة العضلات اللي كتقلص عن طريق الأعصاب اللي كتكون مهيجة. L'appareil locomoteur, tout organe ou structure utile au déplacement et au mouvement du corps humain. بصفة عامة أو بخلاصة أن الجهاز الحركي هو كل عضو أو بنية كتمكن الجسم أنه يتنقل أو يتحرك. Le squelette humain, c'est l'ensemble des os du corps. Son rôle, la charpente solide du corps sur laquelle les muscles se fixent, la protection de certains organes. Le squelette est l'hékel adami de l'insane qui est un mjmou' min l'idam. Le dor dialha wa i'ta l'binya ou l'hé'a de l'insane li kanchoukou biha. وكذلك هو اللي كتكون هو المكان اللي كترتبط فيه العضلات باش تساعدنا على الحركة، وكذلك كي عنده دور الحماية بحيث أنه كيحمي أعضاء مثلا الدماغ والصدر بواسطة القفص الصدري اللي كيحمي لنا القلب والرئتين. لو كور إيمان بوسيد 206 أوس على لاج دو أدوس. عند الإنسان عنده 206 ديال العظام في ملي كيكون إنسان بالغ. La biologie du corps humain comparant la physiologie, c'est la manière dont le corps fonctionne. C'est la science qui s'intéresse au fonctionnement des organes. باش ندرسو جسم الإنسان خصنا نعرفوا كيفاش كتكون الوظائف داخل الجسم، يعني خاصنا لا فيزيولوجي هي دراسة كيف يعمل الجسم من الداخل، يعني معرفة كاع الوظائف اللي كيقوم بها الجسم في الداخل ديالو. لاتونومي c'est la manière dont le corps est structuré.
C'est la science qui étudie la structure, la forme et la disposition du corps et les relations entre les structures du corps. L'anatomie est l'ilm qui dresse البنية والشكل زعما والمكان اللي كيتواجد فيه هذا العضو في الجسم، وأيضا العلاقة ما بين هاد البنيات. يعني الأناتومي يعني الأناتومي كتدرس غير البنية اللي كيكون فيها هاد العضو. L'anatomie et physiologie sont deux disciplines complémentaires qui permettent de comprendre la structure et le fonctionnement de l'organisme. يعني بواسطة الأناتومي la physiologie كتمكننا من معرفة البنية والوظيفة اللي كتكون داخل جسم الإنسان. L'anatomie humaine il divise en deux branches. Anatomie descriptive analyse des caractéristiques morphologiques des différents organes. Anatomie fonctionnelle analyse le rapport entre la structure et la fonction des appareils locomoteurs. L'anatomie, عندنا جوج انواع. كاين anatomie اللي descriptive وصفية وanatomie fonctionnelle اللي هي وظيفية. بالنسبة للanatomie descriptive هي اللي كتدرس الشكل ديال مختلف الأعضاء. كيفاش؟ مثلا كنشوفوا الشكل ديال هذا واش دائري ولا مقعر ولا هادي، ولا كنشوفوا اللون ديالو والبنية ديالو وغيرها. يعني كتوصف لينا هذا العضو. فونكسيونيل كتشوف غير الفونكسيون الوظيفة ديال هاد العضو. لا ديفيرونس اونتر لاناتومي اي لاناتومي ديسكريبتيف اي فونكسيونيل، باش نعرفوا هاد اختلاف اللي بيناتهم غنعطيو مثال بالنسبه لي زو. بور لي زو لانطومي ديسكريبتيف بور لي زو كور لون ايريغولي بلا سي ساموي سي ساموي، و لانطومي فونكسيونيل بور لي زو فورنير لوزاتور اي موفمون نيسيسير ستوكي لي مينيرو بروتيجي لي زورغان فيفو. باش نوضحوا اكثر هاد الاناتومي ديسكريبتيف و اناتومي فونكسيونيل، بالنسبه للاناتومي ديسكريبتيف ديال العظام كنشوف واش طويل قصير عريض، يعني تنشوفوا لا فورم ديالو. وفونكسيونيل كيفاش كنشوفوا كيفاش كيعطينا هذاك، كيفاش كيساعدنا على الحركه، كيفاش كيستوكي يعني كيخزن الاملاح المعدنيه ولا غيرها، وكيفاش كيحمي لي زورغان فيفون يعني الاعضاء الحيه. فيتو بور لي زارتيكولاسيون اناتومي ديسكريبتيف بور لي زارتيكولاسيون عندنا ديارتروز موبيل اون بيارتروز سيمي موبيل سيناغتروز ايموبيل، اللي كتعني ان هاد لوس يعني هاد العظم واش متحرك ولا نصف متحرك ولا ستابل يعني ما كيتحركش نهائيا. و بور لي زارتيكولاسيون اون اناتومي فونكسيونيل فاسيليتي دي موفمون رولي لي زو انتر او، يعني ان هذا العظم كيساعدنا على الحركه وقيام بعض الحركات، وكي رولي لي زو انتر او يعني كيربط بيناتهم. اناتومي ديسكريبتيف ميسكو سكوليتيك ميسكو كاردياك ميسكو ليس، يعني كاين العضلات الهيكليه اللي كتكون في العظام، والعضلات القلبيه ديال القلب اللي كتكون خاصه بالقلب، والعضلات الليس اللي هي اللي كتكون في الاحشاء. لاناتومي فونكسيونيل برودكسيون دي موفمون ديغراداسيون ديغاجمون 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 دي زارتيكولاسيون ماتيان دو لا بوستور، يعني انها كتساعدنا على الحركه كتحرر الحراره وكتستابيليز، يعني كتمنح واحد السكون للمفاصل. مانتيان دو لا بوستور يعني كتخليه يكون واقف. ميرسي بور فوتر اتونسيون.